ناکوزات، تو اگہ شر بیتے، صحیح ہے، نہ بیتے، تو سیدھا برزا ہے گڑا۔ سمیر جان، منی طبیعت سک خراب ہے، تو جلدی ڈاکٹر لوٹائیں۔ ما ڈاکٹر گزر کا ٹیلیفون جتا، آ پیداک ہے، تو حوصلہ بکن۔ منی حالا ڈاکٹر سک دیر کو، درد منا پراں۔ تو شے پیداگیں، پیداگیں۔ ترا کیا گوشتا پادگ لار دے ور؟ منا مردمی گو علاج، ما چی کناں؟ ما لار دات وارتا۔ ما بلائیں ککڑے آرتا، تو آ نہ وارت، آئی پادگ وارتا تو کچکی ہے؟ من نزانتا، تو اچو لیکچر من مدے، ڈاکٹر تو لوٹائیں۔ اے، اوڑا بے، اوڑا بے۔ ما با کلگا شانگا نیا۔ کلگ اور شانگ دوئیں ناکوزتکا ما چی کناں گڑا؟ کس نصری۔ سلام علیکم۔ او، ڈاکو، ڈاکو، ڈاکو۔ ارے نہیں ڈاکو، ڈاکٹر گزریں۔ اب یہ ڈاکٹر گزر کے؟ اے منا اڑے اتکگاں۔ ترس ما، ڈاکٹر گزر۔ تئی واسطہ ما اتکگاں۔ ڈنا انچو گرم، ڈنا تب دے لواریں۔ 2 منٹ من ترا شر کناں۔ پاد اڑے۔ آتکا یا لازم نہیں تو لگت جنے۔ دیرا۔ تو گزر پورگا اتکے کہ نہ منی علاج اتکے؟ پریشان مہ بے، تو انگا منا نزانے من کئے ہوں۔ من بلاہیں پروفیسری ہوں۔ دیم تو میں لبزا گئی۔ تو ہچ پگول آپریشن نہ کتا، تو طبیعت بچار سک خراب ہے۔ دوائی موائی ول لکھ بدے۔ صبر کن، من پیسرا تی گرمائش چاروں۔ تی دل لرزگا چاروں اولا۔ مسور، مسور، مسور۔ چل، اے زاناں موبائل ہے تو گانا اشکنگے؟ اناں، اے یک تکنیکے، 2025 ہے۔ تو ہچ نہ زانے انگا شانکو۔ او گوش ہمی گو کا؟ ڈاکٹر، یہ بولے چی، یہ موبائل ہے، گانا گوش دارا۔ اناں، ہچ مگوش۔ ہاں، اے مچارے۔ اے بابا 2025 ء گئے، ہچ ڈاکٹر یا گون نے۔ اے منا گون نے۔ ہچ نبی، شیا امریکہ ء وانتا۔ ہمیشکا بلوچی بھی ہمودا سے زانتے۔ اشے وٹامن ڈی۔ وٹامن 2 ڈاکٹر گزر کا طاقت دے گئے۔ تو چو شدی گے وا، تو مریضانی بھی سامان میں ٹیکانا نہ لے۔ صبر کما وٹامن 4 وروں۔ ٹھیک ہے۔ تی سرگم ترکی نہیں کیا؟ یہ علاج ہے آپ کو ورگا اتکا دا۔ تو بیشت یہ 4 ما وارتگ، ما ترا جلدی علاج کتگ انو۔ تو پھر لکڑ بازار چ اتکے، تو ہچ نہیں کیا۔ یہ دانش ہچ نہیں واسطہ بھائی۔ ہتوڑی ہے؟ برو ہتوڑی بر مشی علاج زانت چی ہیں۔ دست دراج کن۔ بیاری۔ آچار ہے؟ ہاں، ڈاکٹر چٹنی چی کنے؟ تو برو، چٹنی ہو گیا۔ ڈاکٹر مناو لیپگا نہ چٹنی لوٹائیں گے۔ ارے مکورف، منی دل مانے۔ چٹنی من وت واسا لوٹگاں، تئی واسا این نا۔ ڈاکٹر شفیع۔ برو نگنی بیار کو، کولی گانتی گلیں دپے۔ زیرا تو وتی ڈاکٹری ء، تو علاج آتکگی، ورگ آتکگی۔ پٹافٹ تو علاج کا منی ناکو زتی ایشی شر بکن، برو گھر تو بے تو ادا چینی۔ علاجی کنو، علاجی کنو، شنکو۔ پریشان مبے، زہر مگر۔ ڈاکٹر، یہ منی پاد ہے، آسن نہیں۔ میں تکلیف نہ تو پاد چوکن گائے۔ چیزی کو نامزد کیا، یہ ڈاکٹر تو آتا، اگر کسائی آتا، بے پاد پروش۔ سلام بجائی ڈاکٹر، منی ناکن سب پشت۔ میں علاج کرے گا، میں علاج کرے گا۔ کدی چیز آتے؟ تمام علاج کو۔ ڈاکٹر گزر شو کوشت کلام شو بیا۔ مکن نہ بڑا۔ یہ کار نہ کرے۔ اوکے۔ استغفر اللہ۔ واللہ یہ ہورا تو کجا یار میر واللہ۔ اے، اودا، اودا بے، اودا بے۔ واللہ واشی۔